پیارے آئے اللہ پاک نے فرمایا ایتھا النفس المطمئنہ ارجعی إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي اللہ پاک نے فرمایا فرشتے آگے کی کیا گے یا ایتھا النفس المطمئنہ اے مطمئن جان اور بندہ اس وقت بھی مطمئن ہوئے گا مطمئنہ ارجعی چل اپنے رب دی طرف ارجعی الى ربک راضیۃ مرضیہ اور تیرا رب تیرے تے راضی ہو گیا تو اپنے رب تے راضی ہو جا فادخلی فی عبادی وادخلی جنتی اور رب العالمین کے کلو دعا کرو سانو بھی اج بشارت مل جائے اللہ اکبر ایک کدوں ملے گی ساڈے اندر جدوں استقامت ہوئے گی اسی جناب دین دے اندر استقامت اختیار کریں گے کلمہ توحید تے ساڈی زندگی گزر جائے گی پھر سانو آخری وقت کلمہ نصیب ہو جائے گا اے رب العالمین دی گارنٹی ہے اگر ساڈی زندگی ایمان تے گزرے گی اللہ پاک نے فرمایا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا وفی الآخرہ ایمان والیانو اسی جناب کلمہ توحید دے جڑے قائم رہنے والے نے اسی جناب نو آخری وقت بھی انہاں دی زبان دے اندروں کلمہ جاری ہو جائے گا یثبت اللہ الذین آمنوا بالقول الثابت فی الحیات الدنیا اللہ رب العالمین ایمان والیانو دنیا دے اندر بھی ثابت قدم رکھ دینے اور آخرت دے اندر بھی ثابت قدم رکھن گے